او تاں ڳالھ میں کریندا کھڑاں نا، کافی ٹائم تھی ڳئے او ڳئیاں کوں، حالی نہیں آئے۔ فون جیں ویلے کیتے سے، انہاں آکھے ہک، یعنی کہ گھنٹے بعد آندے پئے ہیں، حالی تائیں یعنی کہ نہیں پڄے۔ توں ہݨ تیاری کیتی کھڑے، ریڈی ہیں؟ جی۔ جی۔ اچھا، چلو ٹھیک ہے، ہݨ انہاں دی انتظار وچ کھڑے ہیں، ہݨ بختاور آون تاں آپ ہی چلوں۔ ہݨ ایویں پیدل تاں اتنا پندھ نہیں ڳیا ویندا نا۔ فون کیتے سے تاں انہاں آکھیا آندے پئے، ہݨ نمبر بند ویندا پئے، مطلوبہ ویندا پئے، نمبر لڳدا نہیں پیا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ جی ہاں، لقمان شاہ دا استاد لنگھا ویندا ہے، آہدے میری ویڈیو وی رلے بݨائے۔ میری یوٹیوب فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہی وے، خوش ہی وے، راضی وے؟ جمعہ مبارک ہووے۔ بس او ڳالھ اے تھیندی پئی ہے، حسن تے کامران ڳئن شہر، تقریباً کافی ٹائم تھی ڳئے تے فون کیتے کو گھنٹہ تھی ڳئے، انہاں آکھیا اساں آندے پئے ہیں تے نمبر ہݨ لڳدا نہیں پیا، پریشان کھڑے ہیں۔ لقمان شاہ تے میں انہاں دی انتظار ہی کھڑے ہیں بھئی آون، آون تاں اساں یعنی کہ نا تیاری کیتی کھڑے ہاسے، ویندے پئے ہاسے دربار تے، سویلے ونڄ نہیں سڳے، یعنی کہ ٹائم نہیں ملا۔ تے ہݨ انہاں دی انتظار ہی کھڑے ہیں بھئی او آون تاں اساں ونڄوں۔ تے لیکن کافی ٹائم تھی ڳئے کہ نظر ہی نہیں آندے پئے یار، کیا ڳالھ ہے یار؟ ہیں لقمان شاہ؟ اللہ خیر کرے، یعنی کہ نا لڳدا تے ہے او روڈ تے آندے پئن، سولنگ تے ہے۔ جے ویلے او ڳالھ اے ہے، جے ویلے نمبر نہ لڳے نا، کوئی مسئلہ بݨا کھڑا ہووے، تاں ول ایݙی پریشانی تھی کھڑدی ہے کہ ݙاڈھی، کیوں ہن ٻال، تے اللہ خیر کرے، پتہ نہیں کیا مسئلہ ہوسی، کیا نہ ہوسی۔ تے ہیں پاروں ٹینشن گھن تے کھڑے ہاسے بھئی اللہ خیر کرے، بھئی ڄݨ نہ آ ونڄے۔ تاں فیض بشک آندا پیا، او تاں کائنی آندا پیا۔ السلام علیکم۔ ارے سنگل نہیں آندے۔ کوئی نہ، بھیا سݨاؤ، طبیعت سے ٹھیک ہے؟ خیر مہر ہے؟ او جواناں دی انتظار ہے، کھڑوتے ہیں۔ ٹھیک ہے۔ اُݙائیں شہر نہ ڳئے۔ اُݙائیں شہر ڳئے تاں انہاں دی انتظار ہے کھڑے ہیں۔ لیکن میکوں لڳدا ہے آندے پئے ہن۔ ہیں؟ تہاݙے در فون کیتا نے؟ تہاکوں آکھا نے کوئی ڳالھ؟ اچھا۔ ول میکوں فون کیتا نے، میں کیتا بلکہ آکھے۔ کو، اے تاں نہیں۔ کھٹ چائی آواں میں؟ نہ کرے، چا گھنے پترا۔ چلو ٹھیک ہے۔ بسم اللہ۔ پاݨی پیسو سائیں؟ نہ، نہ، بس۔ چلو پاݨی۔ میں آکھیا کوئی نہ، پاݨی پیو تاں تریہہ لڳی ٻیٹھی ہووے۔ چلو، چلو، میں ہݨ چاہ پی گھناں، تساں گھر چلو نا، کوئی کپڑا سر تے کرو، ٹھنڈ ہے۔ آ ڳئے ٻچڑا، آ ڳئے، آ ڳئے۔ آپاں جنہاں دی انتظار وچ ٻیٹھے ہاسے نا۔ ہک اے بوٹ گھنݨ ڳیا وے، ہیں، تے 2، 4 گھنٹے لا آئے وے۔ ہیں؟ تے کتنا ٹائم لا آئے وے؟ میں تو پہلے پہنچ آیا تھے۔ چاچا تہاݙے تو پہلے پہنچ آئے۔ چلو ٹھیک ہے، بس ڄݨ ونڄو، اساں موٹر سائیکل کھڑا چا ٻاہر، اساں ول ونڄے۔ کھڑا چا۔ ایسے وقت میرا کہ تھوم دھݨیاں پاڑے، شاباش، تھوم دھݨیاں۔ ونڄ، چلو ونڄ، ونڄ پاٹا۔ تھوم دھݨیاں پاٹا۔ موبائل، چلو، ہاں، موبائل پیا رہے۔ بند کیوں کیتا وے؟ چنڳا کیتا وے۔ ایویں میکوں پریشان کرینن۔ جی، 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 جی۔ جی ہاں۔ جی ہاں۔ او ڳالھ ہے نا، 2 مہینے ول تک پتہ تھی ڳیا۔ چلو رات۔ چلو، چلو، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے چاچا، مہربانی۔ حسن، ڳالھ سݨ، کھٹ۔ جی ہاں، جی ہاں، انشاءاللہ میں تہاکوں فون کریساں۔ کھٹ چا تے اندر رکھ۔ تے او ڳالھ، ایندے، او ڈومیسائل والی او ڳالھ کریندے پئے ہاسے، حسن شاہ، او دیر ہے، او آہدے شام کوں ݙسیساں۔ اچھا۔ چلو صحیح، لقمان شاہ۔ اساں یار تھوڑا جیہا کم ہے نے۔ کوئی کم ہے؟ میں ذرا گھر اتھی آواں، ولا آندا پیا۔ ہاں، آ گھدی اساں، گھدی اساں، چل، چلو۔ تیرے کیتے کشا؟ تیرے کیتے توشہ ہووے؟ میرے کیتے توشہ۔ چلو ٹھیک ہے۔ چلو جلیبی گھدی آساں۔ اچھا چلو ٹھیک ہے۔ اوکے ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ چلو دروازہ بند کرو، چلو۔ اوئے ہاں ہاں، چلا۔ آ اوئے آ، بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا چلو۔ اوئے ہاں، اوئے جلیبی تے۔ چلو، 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 ٹھیک ہے۔ سر گھن ڳیو وے۔ ٹھنڈی ہے۔ توں ہݨ ضروری، لقمان شاہ، ضروری تاں کائنا ہئی بھیڄݨا نا، ہݨ ونڄݨ the time تاں کائنا ہئی، شام تاں تھی ڳئی۔ اے ݙو بندے، ݙو جواناں دی فرمائش پوری کیتی سے، انہاں کوں شہر ڳئن، پیسے ݙتے سے، کوئی یعنی کہ نا انہاں جتیاں شتیاں یعنی کہ بوٹ شوٹ گھنݨے ہن، جاگر وغیرہ، او گھن تے آئن۔ ہݨ ایں چھوٹے جوان دی یعنی کہ فرمائش نہیں، ہݨ ایکوں کیتی وینے۔ تے چلو آ بھی تیݙا جیڑھا نا مسئلہ حل جیڑھا ہے تیݙے بھی کرو۔ تاں کر تے ہݨ نکلے وینے۔ جوان ناساں پھڑکیندا ٻیٹھے۔ ناساں پھڑکیندا ٻیٹھے، بھی ڳالھ اے کیندی ٻیٹھے۔ ناساں پھڑکیندا ٻیٹھے، سردی لڳی ٻیٹھی ہے۔ جرسی تاں توں پائی ٻیٹھے، او تاں ڳالھ تیݙی ٹھیک ہے، چلو اللہ خیر کرے۔ تے پیسے کتنے ہیں؟ 1000 روپیہ؟ ٹھیک ہے، 1000 روپیہ جوان چائی ٻیٹھے۔ تے ایکوں گھدی وینا، یعنی کہ کیش ویسے میں۔ میکوں جلیبیاں کھواوݨ ویندا پیا ہے، لیکن میݙا اندازہ اے جلیبیاں ہوسن کائنا، کیوں اساں لیٹ ویندے پئے، ایویں نا؟ ہاں، اساں لیٹ ویندے پئے، جلیبیاں the time ہی مک ڳیا۔ دکان اڳلے سردی بلا۔ او چور لکڑیاں چھکی ویندا ہے۔ چلو لقمان، ڳالھ اے ہے، او کم جلیبیاں والا تاں تھیا نا۔ ہیں، تے آپاں ڄݨا نا دربار توں تاں تھئے چلو۔ ہیں؟ چلو، او میں دربار توں تھی گھنوں۔ تے او گزرتی اے ہے بھئی، یعنی کہ او کم ہی نہ تھیا ساݙا۔ کب تھی واویں۔ آئے، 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 آئے۔ چلو۔ لے یار۔ توں ہلے نا، ہیں واسطے موٹر سائیکل ہی تھیا ہے۔ لیکن ویندے کم ہک ساکوں ٻیا ہئی۔ ویندے پئے ہاسے، چلو بھئی، اوں بہانے نال کم ہی تھی ویسی، جوان جلیبیاں گھنݨیاں ہن، جلیبیاں گھن ݙیسوں۔ لیکن او یعنی کہ نہ بھڳا ویلا، یعنی کہ کافی ٹائم تھی ڳئے۔ تے او ڄݨا نا نہیں ایہو تھیا، اساں آکھیا چلو دربار توں وی تھی گھنوں۔ تے اوندے توں بعد ڄݨا نا چل یار، کݙے ڳیا ہوویں؟ ہیں؟ توں کہنا آسیں؟ چلو بوٹ ہے تے بوٹ نہیں لاندا، میݙا بوٹ نہ تاں کہنی، میں کہنا لہساں۔ چلو آ بابے کولوں تھی گھنوں تے ول ڄݨا نا چلدے ہیں۔ ول تیکوں یعنی کہ نا ایہو گھن ݙیساں، چاکلیٹ گھن ݙیساں، ول تاں ٹھیک ہے۔ ہاں، آ ونڄ۔ اللہ، اے آ ڳیوسے دربار دے اندر۔ بابے جی ہوراں کوں ملدے ہیں، مل تے ول ڄݨا نا انہاں ٻالاں کوں راضی کرینے۔ چلو، الحمدللہ، دربار توں تھی ڳئے سے، اذاناں ملدیاں پئین۔ میں کہ ہݨ چلو پچھاں، یعنی کہ اڳوں کم ہی نہ تھیا سی تے بس کوئی ڳالھ نہیں۔ تہاکوں ول ڄݨا ایݙو آ نا، سامݨے آ نا، چل، ٻہہ۔ ہیں؟ اوہی دکان والا ایݙے دکان بند کریندا پیا۔ لہہ تے لہہ، جے شے گھنݨی ہے، لہہ تے چلو۔ ہک دکان والا کھڑا ہی اپݨی انتظار اچ۔ چاکلیٹ گھنسیں نا لقمان؟ چاکلیٹ؟ ہاں، تے چاکلیٹ گھنساں۔ ہاں۔ بالکل اندھارا تھی ڳیا، بالکل اندھارا تھی ڳیا۔ ہاں، چاکلیٹ، ہاں۔ چاکلیٹ ݙے یار، ساکوں ڄݨنا۔